Hello, we are going to revise Unit 3 today, Primary 6, Time for English. Listen and write one word. Just write one word. هنسمع دلوقتي ونكتب كلمة واحدة بس. Good morning. Can I help you? نكتب الكلمة الناقصة عندنا في دفتر أو كراسة. Yes, please. I want a pie. What kind of pies do you want? A chocolate pie. How much is it? It's £4. ألا, what's number one? اللي هيجاوب هيقول واحدة بس ويقول لي السبيلنج اللي كتب. ثواني ألا. One. 2, 3, 4. يلا يا علاء, number one. Help. Spell help. H-E-L-P. H-E-L-P. Thank you. Muhammad Khalid. Muhammad Ahmed. I want a. What's number two? Pie. Spell pie. P-U-Y. P-I-E. Pie. P-T-E-L. Pie. وفي باي اللي هي مع السلامة. لكن دي pie. Pie. وفي باي اللي هي بواسطة. Okay. اللي معانا دي بقى واحد رايح محل فقال له what kind of pies. يبقى المفروض اكتب ايه؟ باي نفسها بس مفرد. محمد طارق. What? What kind of pies do you want? Spell kind. I-N-D. Thank you. Sama, it's for? A pound. Spell pounds. B-A-U-N-D-S. B-O, P-O-U-N-D-S. 4 pounds. Okay. راجع كده إجاباتك وشوف كم واحدة صح وصح. منا, number one, choose the correct answer. Yes, Mister. Choose. Do you have any cherry pies? Do you have any? تمام. Do you have any cherry pies? Okay. ألا محمد حمدان, لو الصوت عندك تمام ادخل على طول عرفني لأن نديت عليك ما ردتش. The apple pies were too expensive. كانت غالية جدا, too expensive. دايما too بتيجي قبل الصفة بمعنى كتير جدا جدا, over. Number three. محمد أحمد. Sorry, we. نصر, صوت عندي واضح. طيب قول يا محمد خالد. اتفضل. Sorry, we. أقول دي. نمبر 3. استنى يا محمد Sorry, أحمد. محمد خالد. Out of the cherry. خلاص قول يا محمد أحمد 4. محمد خالد. I'll get fresh. Fresh pie for you. شفت pie دي فطيرة. Okay. منا. ولا محمد طارق الأول ماشي. Peach. Cherry, crockery, blueberry, crockery. Grocery. Grocery, حط أي fruit بقى. Any fruit. Apple. Cherry. Apple, fig, banana, orange. Okay, thank you. Minna. Yes, master.
Number two. أسرع شوية منا. Take God watch it help it. أي هتبقى take God washed help it. كلهم ماضي ما عدا take. خليها ماضي take. تبقى took it. Took. وممكن took. أجيب أي verb بقى ماضي زي مثلا wanted. أي فعل ماضي. المهم إن هي الوحيدة اللي ليست past مش ماضي. Thank you. سما. Lemonade. The waiter ship. Waiter. Lemonade. E. T. Water chip. كلهم مشروبات ما عدا chip اللي هي بطاطس تشيبسي. Chip. أحط بقى coffee. مشروب أي مشروب كافي. كوفي. Thank you. Next. ألاء. Number four. On three, 3, 9, 5. On 1. And she on. On. أي number? That one. Okay. Number five. محمد احمد اكس محتار المفروض انا بعدين محمد احمد طيب قول يا محمد خالد ماشي نمبر 5 اكسبنسيف باوت باون نايس جريت باوند باوند لانها ليست ادجكتيف حط صفه بقى جود جود Very good. That's you are very good. Okay. Here is نحل القطعة دي بسرعة. Yesterday my mother baked 4 kinds of pies. Peaches, apple, lemon and cherry pies. I ate an apple pie. My brother ate a cherry pie. My father and my mother ate peach and lemon pies. My sister didn't like the lemon pie. Muhammad Ahmed. I ate a cherry, apple. Apple pie. Okay. طيب. My sister. Muhammad Khalid, Muhammad Tariq. My ate a peach pie. My mother ate my father. Number D. Mean he ate a peach pie. My mother ate a peach pie and mother. My father and mother, yes. Okay. طيب سؤال يا منا. What did his brother eat? Brother. What did his brother eat? منا. يا منا. سما. سمعني؟ أيوة يا مستر. What did his brother eat? He ate. طبعاً A cherry pie. He ate cherry pie. Yes. He ate a cherry pie. يا منة سمع ولا لسه مش سمع. What kinds of pies? Did his mother bake? هي عملت ايه بقى؟ خبزت كم باي؟ 1, 2, 3, 4. يبقى she baked peach, apple, lemon and cherry pies. من اول هنا كده.
بس ابدا بكلمه she baked. الترتيب اللي انا كنت بعته على الجروب عملتوه اللي هو كان لعبه اتعمل؟ انا عملته. yes. طيب لما تعملوه ابقوا اعملوا اسمكم في لوحه الاوائل عشان اشوفه. لسه نعملها بنت قبل ما نبدا عشان الاسم يظهر عندي. دخل الاسم في لوحه الاوائل قبل ما نعمل ستارت او صور لي او صور لي النتيجه في الاخر. دلوقتي مستر مستر على الخاص ولا على الجروب؟ لا على الجروب، بكله على الجروب عشان احنا على الخاص ما حدش بيفتكر، اما على الجروب هتفتكروا. طيب مش عارف منى مالها صوتها رايح. يا منى لما الصوت يجي كلميني على طول عشان اعرف ان صوتك. الاء نمبر 1 ريارينج. how much do they cost. ده لو انا شاري اكتر من حاجه، لو حاجه واحده مفرد اقول how much does it cost، لو اكتر من حاجه يبقى how much do they cost. يعني لو انا شاري فطرتين مثلا وعايز اعرف ثمنهم ما اقولوش how much does it cost، ممكن اقول له how much is each one، يعني كل واحده سعرها كم، او اقول له سعرهم كلهم كم، how much do they cost. Thank you. Okay. Number 2 محمد طارق. We have apple and lemon pies. Lemon. We have apple and the lemon pies. ولو قلنا we have lemon and the apple pies. Okay. We have apple and lemon pies. Thank you, محمد. محمد أحمد. What? What kind of pies do you have today? Again? What kind of pies have today? Okay, Muhammad Hamdan, number 4. Yes, I'll get you for you. I'll get a fresh pie for you. Again? I'll get a fresh pie for you. I'll get a fresh pie for you. Thank you. منا مش عارف منا لسه مش سمعانا ولا ايه؟ Yes, mister. فينك انت صوتك راح؟ النتك انقطع يا مستر. ماشي اوكي. بانكتشويت. Oh, that's too expensive. الاو تبقى كابيتال. بعد او وفي ابوستروفي واو وام وياب ويام، كل الانترجكشنز دي بحط بعدها اكسكلاميشن مارك علامه تعجب، بعد او وبعد واو وبعد ام اللي هي الحاجات اللي بتكتب كده ام يام يامي. وبين الذاتس والاس في ابوستروفي. بس عرفتوا الاول علامه التعجب دي؟ ايوه. ذاتس yes. ايوه تو اكسبنسيف، وفي الاخر نقطة دوت أو بيريود أو فول ستوب. أسهل يعني نقول دوت. عرفتوا علامة التعجب بس بعد كلمة أو وبعد كلمة واو وبعد كلمة يم وبعد كلمة أم وبعد كلمة الحاجات دي اللي هي بنسميها في الإنجليزي interjections. Interjections. Let's complete. Here we have rearrange and Sama. Hello, Sama. Hello. Number 1. Mister, هو فين الخط ال لا ما الخط ده ممكن ما يجيش عادي.
يعني ممكن عندك اتنين كابيتال تشوف انت هتبدأي بنهي بقى. يعني انا ممكن اساعدك. شي شي داز شي ثانية شي شي هي نفي الجملة. شي داز شي دازنت شي دازنت لايك تو like to go to go to the dentist. نقولها تاني. She doesn't like he doesn't like to go to the dentist. يعني ايه dentist؟ طبيب. يعني طبيب الأسنان. تمام. Thank you. ألا number two. The girl is slicing fruit. Thank you. The girl is slicing fruit. Okay. محمد طارق number three. Our mother is going to chop vegetables. محمد خالد. محمد خالد. هو هنا ولا خرج؟ محمد أحمد. He likes to do laundry. He likes it to do laundry. Laundry. Okay. Number five. Minna. Yes. We aren't going to fresh slice. We aren't going to slice fruit. يعني نقطع الفاكهة. Slice fruit. الفعل الأول وبعدين الاسم. Going to بعد كده الفعل. We aren't going to slice fruit. إيه؟ كنت قرأت حاجة تانية. أوكي. طبعا النوع ده من listening سهل. ولا نعمله عادي؟ يلا نعمل واحد. سهل. طيب هنعمله برضو عشان يبقى مثال. هنسمع سؤال وإجابة ونختار واحدة من الاثنين. في المرة اللي فيها دوت نركز على الإجابة، وفي المرة اللي فيها question mark نركز على السؤال. مستر عادي نحل في الشات؟ عادي، اللي يحل في الشات أوكي، اللي يحل عنده في ورقة يكتب بس 1 A أو B 2 A أو B 3 A أو B وبعدين يقول لي إجابته. Number 1. Where are you going? What are you going to do? I am going to slice fruit. Did they walk to school? No, they didn't. Was there a house near your school? No, there wasn't. How much is a medium apple juice? It is 1 pound. طيب ناخد سما. Number one. Number A. A. I am going to slice fruit. Okay, ألا number two. To B. Okay, number three. محمد طارق. Yes, Mr. Number three. سمعت was there ولا were there? No, there wasn't. No, there wasn't. Number four. Minna.
ولا محمد احمد الاول محمد احمد how much is the apple juice b اوكي اي سؤال تحس انه صعب عليك خد لقطه للشاشه اي سؤال نحله وتحس انه فيه صعوبه خد لقطه للشاشه وهو محلول سواء ترتيب سواء تشوز اي سؤال تحس انه فيه صعوبه او انت اخطات فيه خد لقطه للشاشه now listen and write the missing word هنا عندك 1 2 3 4 يلا جهز اجابتك امسك القلم واسمع وجاوب انا هقول المحادثه مره واحده بس listen and complete with one word what are you going to do at 9 o'clock i'm going to iron my shirt are you going to buy groceries after that yes i am what are you going to do at 11 i am going to do laundry نبدا ب محمد خالد انت بتخرج ليه بس محمد خالد سمعت الليسننج كله نص يا طيب استنى انت شويه لا ايرون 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 ماي شيرت يعني اكوي القميص yeah. بتتنطق ازاي بقى ايرون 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 اوكي نمبر 2 محمد احمد محمد احمد شكله خالص ار يو ايه ار يو ار يو ار يو جو ار يو جوينج تو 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 باي لا لا لانج groceries جرون groceries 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 محمد احمد محمد طارق what are you going to محمد طارق what's your answer do thank you what are you going to do okay محمد خالد i am going to do سمعت محمد خالد اخر واحده I am going to do laundry thank you محمد نبدا بقى التشوز مع منى hello number 1 he is going to the supermarket to buy groceries Thank you, Sama. Number 2. This boy is chopping vegetables. Okay. Ala, number one, number 3, Ala. Fruit. In the bathroom, mom is washing our hair. Fruit or grocery, ممكن in the kitchen. Fruit in the kitchen, not in the bathroom. Okay. Mom is washing our hair in the bathroom. أي سؤال في مشكلة أو حاسس إن هو صعب، خد لقطة شاشة أو اطلب مني أشرحه لك تاني قبل وخد لقطة شاشة. محمد طارق. كريم ثاني كريم and سامي taking a bus yes thank you محمد is talking is taking not talking. Okay I made a mistake okay taking not talking thank you محمد محمد احمد محمد خالد وير اوبن يس اوبن ديل وير
open daily. يعني ايه كلمة daily يا محمد؟ يعني يومية. اوكي. We're open daily. اختصار اللي هي every day. Yes, thank you. ما شاء الله. Daily بتساوي every day. Number three. محمد أحمد. وبعدين منا. وبعدين سما. She is sick. She will iron home. يا سلام. Iron home. يعني iron home. هتكوي البيت كله. لا. Walking. لا. Stay home. هي مريضة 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 هتقعد في البيت. She is sick. Sick يعني ill. So she will stay home. ما هو حضرتك ما ذكرتش اليونت. أكيد هتقول نيك والبيت. Number seven. I will take a cup of tea. A cup of tea. Okay. Eight. My mother's kosher is the my mother's kosher. Kosher اللي بتعمله ماما is the good. لا best. It can be all the pizza. Their pizza is the best in town. الأفضل. دايما قبل كلمة بعد كلمة ذا ما ناخدش good ناخد best. The best. Okay. ألا بعدين محمد حميدان وبعدين محمد طارق وبعدين محمد حميدان وبعدين محمد احمد. يس الاء سيركل دي اودو ابل ابل تشيري تشيري دينر بيتش دينر باين ابل اند ذا اودو ذا كوركت وان از باين باينابل. باين ابل از اوكي بس دايما نكتب حاجه سهله في السبيلنج زي كلمه فيج زي اورنج. فيج سهله يعني تين. اوكي. طيب نمبر 2 يور تيرن محمد طارق. I will stay. Where are you? Number 3 boat washed iron. Hello. We it's not number 3, number 2. Number 3 or number 2? 2. Number 2. Okay, hungry mouse theater, happy. Thirst. Mouse. Hungry mouse, thirsty, happy. Mouse. And give me an adjective. Like. Sad. Sad, bored, tired, excited, interested. Okay. Number 3. Muhammad Khalid. بعدين محمد احمد وبعدين منا وبعدين سما. يلا. يس نمبر 3 باوت باوت واشد ايرون ايرنت شوبت كلهم اخرهم اي دي ما عدا باي باي باي. طيب حط لي حاجة فيها ايدي. بليد. اوكي. دكتور. تيتشر. يس. دكتور تيتشر داينتس جروسريز. جروسريز. دكتور تيتشر دنتست جروسريز. عايز جوب وظيفة. باربرز. باربر بس ما تحطش اس لان باربرز معناها المحل. باربر اكاونت دكتور انجينير نيرس. اوكي ثانك يو محمد. نيكست منا. ات اون 42 هتبقى 4 4 وحط بقى بريبوزيشن حرف جر. From, by, of, أي preposition.
ماشي يا منى. اوكي مستر. اوكي سما بانكتويت. طبعا دلوقتي احنا بنتدرب على جميع كابيتال. الاس كابيتال يس اند ايا والاي اند ايا الاي هتكون كابيتال وال بس ابوستروفي ابوستروفي. لا هم اربع اخطاء. سمير اند ايا ديدنت دو لوندري وفي الاخر دوت. اوكي خلي بالك بس دايما لما يعمل لي في اي فاصل كده بين الكلمه بين الحرفين يبقى فيه ابوستروفي. تمام. اوكي نيكست. الاء سيركل دي وان وينت بوت ووكت توك ووكت. هتبقى الريجولار فيرب جوت. جوت اوكي. اي فعل بقى غير منتظم زيهم. محمد طارق وبعدين محمد حميدان محمد احمد وبعدين منا وبعدين سما. يس محمد حميدان محمد طارق محمد أحمد. محمد ماشي محمد احمد بعدين محمد حميدان. اوكي باي تشوب سلايس ايرون باي تشوب سلايس ايرون ايرون واتس ذا وان. كلهم افعال ما عدا باي. حط اي فيرب. يبقى باي بلاي جو اي فيرب. محمد حميدان نمبر 3. محمد خالد نمبر 3. ماي سيلف يور اور سيلف اور سيلفز هم سيلف يو يو بعدين نحط يور سيلف يور سيلف. ثانك يو. او يور سيلف صح. اي ضمير منعكس بقى. منا منا هلو سما يسمعك بسرعه شويه. فينك؟ اوكي هوم فيجيتابل فروت باي. هتبقى هوم. انت سرحانه بقى كده انت ما كنتش معانا. احنا نمبر 4. اوكي دونت ان انست وير ورنت اور تبقى اور. كلهم نفي ما عدا ار. نخليها ايه؟ ارنت. ركزي يا منى ما تسرحيش لو سمحت. ما تتشغليش باللي حواليك. سما هوم فيجيتابلز فيرست فروت بايز هوم فروت فروت هوم هوم. ونحط مثلا اي حاجه تاكل كيكس فروت تشيكن باينابل باينابلز. اوكي تشوز ذا كوريكت انسر. الاء they washed their hair by themselves. Washed كناتي washed. They washed their hair by themselves. محمد طارق he is going to iron his shirt by himself. Thank you. He's going to iron his shirt. Iron a shirt. Number 4, number 3, Muhammad Hamidan. Yes, مش المفروض يا مستر انا بعدين محمد طارق. ما عنديش مشكله قول يلا. لو هو قال قول انت عادي نمشي بالترتيب. ايه؟
نمبر 3 هي didn't علشان عندنا yesterday. He didn't stay home yesterday. Okay. محمد أحمد. محمد أحمد بسرعة كده يلا معايا كلنا مع بعض هنجاوب القطعة دي ونحل أسئلتها مع بعض. اللي بيجاوب يجاوب على المايك والباقي يجاوب على الشات أو يجاوب في الدفتر بتاعه. Yesterday was a busy day. I ironed my shirt by myself. My sister didn't slice fruit by herself. My mother helped her. My father stayed home. My brother went to his school by himself. He took the bus. Muhammad Ahmed, number one. Himself. B. My brother went to school by? Himself. Yes, himself. Okay. Minna, my sister didn't? My sister didn't slice fruit. Okay. Sama, what did the father do? Stayed home. Home. لو الكاتب اللي في القطعة بيقول my, أنا أقول his أو أقول he. يعني ما أقولش my father لا. أنا أتكلم عنه بقى. أقول he stayed home. يعني هو لو فوق بيقول I أنا أقول he أو she. لو بيقول my أقول his أو her. حسب بقى الكاتب. علشان أنا ما ينفعش أقول my ولا I لأن القطعة واحد بيتكلم عن نفسه فأنا أتكلم عنه. أوكي. ألاء. Who helped the sister? Her mother. Her mother. تمام. ينفع أقول my mother? No. لا. Her mother. هنا look and write a paragraph of four sentences. طبعا ممكن يجي في الامتحان اكتر من صوره بس يكونوا مرتبطين ببعض. يعني دي كلها انشطه. اوكي. يعني ممكن اقول yesterday. سبعه جمل. عادي سبعه ثمانيه عشره براحتك اللي انت هتكتبه انا صححه. شرط يجي لي بدري يعني ما تبعتليش متاخر. بس لو اتاخرت برضه اعمله وابعته. ماشي. Yesterday, my family was busy. My mother went to the dentist. Her teeth hurt. حاج سيب المايك مفتوح يا جماعة. محمد خالد. Yes. ليه المايك عندك مفتوح ليه؟ ليه في المايك؟ My mother went to the dentist. Her tooth hurts. My father went with her. My brother ironed his shirts. Everyone was busy. My sister went to school. My grandmother was watching TV. ممكن طبعا اكتب على ناس حتى مش موجودة في الصورة طالما ان الموضوع في نفس الموضوع يعني اللي هو daily activities. Okay. وطبعا انتوا كتابتكم اتحسنت جدا جدا يعني في ناس دلوقتي ما شاء الله بداوا يكتبوا بدون اي اخطاء الا حاجات بسيطه خالص وبيكتبوا عدد كبير كمان من الجمل وده انا مصمم عليه انه نكتب كل حس علشان الكتابه ما بتتطورش الا بالكتابه يعني اللي مش هيكتب باراجراف وايميل هيفضل فتره طويله مش هيعرف يكتب ومحدش هيدربك على الكتابه انت اللي هتعلم نفسك الكتابه وهتتطور واحده واحده بقى طيب نكمل مستر دوري انا اتفضل بس اقعد في مكان هادي شويه انا اصوات ما شاء الله يس البيت كله حاضر we buy groceries معدش افتح لك المايك يا تقعد في مكان هادي يا معدش تتكلم على المايك we bought the groceries by the groceries by we bought
the groceries by ourselves. اهدي المايك على طول بعد ما تخلص. وقعد في مكان هادي لو سمحت. We bought the groceries by ourselves. طيب محمد احمد او محمد طارق الاول. She didn't do homework by herself. Okay, thank you. Muhammad Ahmed. Can you chop vegetable by yourself? By yourself. محمد خالد كده مش هينفع لو سمحت. انت بتفتح المايك من غير ما يكون عليك الدور يا ابني. حاضر حاضر يا استاذ، بس انا خرجت. خدنا الضمائر المنعكسه وقلنا I تبقى myself، he himself، she herself، we ourselves، they themselves، أحمد and علي themselves، منى herself، the boy himself. يعني لازم تكون حافظها طبعا. ناخد منا. I am going to the I have to toothache. يعني ايه منا؟ toothache يعني ألم في الأسنان. اللي عنده ألم في الأسنان يروح dentist. اوكي سما. stayed on Friday as it was a holiday. Holiday يا سما يعني اجازه. home اقعد في البيت يوم الجمعه لانه اجازه. as هنا بمعنى because. I stayed home on Friday as it was a holiday. ألاء. I am going to wash my hair tomorrow. I am going to wash my hair. Okay. ألاء برضو يا ألاء عندك صوت. مش عارف إيه الحكاية النهاردة. I am going to. Number four, محمد أحمد. لو محمد خالد جاهز وما عندكش أصوات حواليك ادخل. Yes. فضل. Number four. I don't. Okay, محمد أحمد. I buy my things. Things with myself. By myself. كل الضمائر المنعكسة بيجي قبلها حرف الجر by. By myself, by herself, by themselves. Okay. Muhammad Tariq. Circle the other one. Muhammad Tariq. Yes. Number one, bookstore, home, supermarket, trolley. Give me a place. School. Trolley and school. School, hotel, zoo, park. Okay. Minna, number two. Rice, fruit, vegetables, grocer. Tell a grocer. Grocer. Give me something we can eat. Fish. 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 Okay, Sama. Iron, bed. Iron. Iron, bay, right, left. ليفت هي المختلفة؟ أيوة، لأنها دي ماضي من ليف
لكن كل دول مصدر. هات المصدر بتاع leave, left, leave, او حط اي verb من عندك زي play, go. المهم ان يكون present, مضارع او infinitive. اوكي. الا number four. Money, mother, father, sister. Money, money. The correct one brother. Is? Brother. Brother. Oh, okay. Okay, brother, aunt, uncle. Muhammad Khalid. Grandpa. Breakfast. Thank you. Ala. Breakfast. Breakfast. Dinner. Snack. Money. Money. Snack. Money. Okay. Give me something we can. What's missing? Breakfast. Lunch. Dinner. Breakfast. Lunch. Lunch. Dinner. Yes. في كمان كلمة supper بيستخدموها بدل dinner. في العشاء السابا. بكده عندنا كم اسم للوجبات؟ خمسة. ستة. Breakfast, lunch, dinner, snack, and supper. اوكي ناخد محمد أحمد. We bought the groceries مصححلك قبل كده كتير على فكرة. We put the groceries in the trolley. Okay. منا. أحمد buy the groceries. They went big paid. يعني دفع big فلوس. Home. Paid for. But. دفع علي. دي اللي غلطت فيها أنت محمد طارق. Paid for the groceries. يعني دفع مقابل كذا. إنما دفع لشخص paid to. طيب number three. رسامة. مستر هو الكلمة دي الأول حرف مش عارفة أقرأه. The R. كلمة إيه؟ اللي هي بعد هي. ران. أيوة R واضحة يعني. He ran to the supermarket. He ran. احنا خدنا run out of بمعنى يخلص اللي معاه. لكن دي عادة ran back. بقى. لا هتبقى back. He ran back يعني عادة. لكن run out of يخلص اللي معاه. يستهلك ما معه. He ran back to the supermarket. Okay. Number four. سما I forgot ولا مين اللي عليه الدور؟ ألاء. I forgot the grocery list and the money. يعني forget يا ألاء؟ نسى. Thank you. محمد خالد number five. محمد خالد where are you؟ محمد أحمد. Yes. قول يا محمد. Yes. تفضل. She stayed. Stayed home. قلنا قبل كده. It was a holiday. She stayed home. محمد أحمد. Yes. Number six. Number six. We was going to do laundry. We are الاختصارها was ايه يا ابني انت are we're الاختصار we are was دي ما بتجيش مع we اصلا ولا is ولا am اللي بيجي مع we are كان ممكن اقول we were going to بس احنا ما خدناش we were going to ركز يا حبيبي we was دي جبتها منين اوكي نمبر 6 rearrange محمد طارق yes mister will you go to the supermarket for me will you go to the supermarket for me please يعني تروح تشتري لي حاجه وتيجي thank you محمد منا
وير ذا رامي جروسر لا انت كل مره بتحلي بحس ان انت اصلا مش معانا. ثواني بس ثواني انت فين؟ انت مش متابعه، انت مشغوله بحاجه وبتفتحي ساعه ميلاد عليكي بس. اتفضلي احنا هنا نمبر 2. يلا يا استاذه منى. I ate my mother breakfast. انت بتشتغلي ليه يا منى؟ بس عايز افهم يعني انت عندك حصه بتشتغلي ليه؟ I ate breakfast with my mother. مشغولة مش عايزة تحضر الحصة ما تحضريش، وبعدين بيشوفها أبعتها لك تسجيل مش مشكلة، إنما حاضرة ومشغولة ما ينفعش. قولي تاني نمبر 2. I ate breakfast with my mother. With يعني إيه كلمة with؟ إيه؟ with يعني إيه؟ with يعني مع، يعني أكلت الإفطار مع أمي. I ate breakfast with my mother. Number three. سما. She got the money. عارفة معنى الجملة؟ هي راحت البيت، جريت على البيت وجابت الفلوس. لازم أرتبها كده. قوليها تاني. She ran home and got the money. منا. منا معايا؟ نعم. احنا فين؟ عشاشة عشاشة فين؟ في الرابعة. يس جاوب الرابعة. Where did Rami bought groceries? لا رامي كل الأسماء ما بجيش قبلها ذا، ولا سكر ولا سكرة ولا الأسماء تحط قبلها ذا، يبقى where did Rami put the groceries. Where did Rami دايما أسماء الأشخاص ما تحطيش قبلها ذا. قوليها تاني كده، عيد الجملة تاني. Where did Rami put the groceries. Okay. طيب سما. سما قالت خلاص. ناخد من تحت بقى محمد طارق. Yes. Choose the correct answer. What did he buy? What did he buy? طبعا did دايما بيجي بعدها infinitive مصدر. What did he buy؟ وجود did في النفي والسؤال على طول، ونختار المصدر what did he buy حتى لو في yesterday أو last أو ago. محمد أحمد. They went to the dentist. By herself. They themselves. يعني he, himself, she herself, it itself, they themselves, we ourselves, you yourself. لازم تحفظها. محمد خالد. ماشي. Yes, mister. Yes. Number three. They don't like to do the laundry.
Do the laundry. Do. Ale, number four. What kinds of pies do you have? Yes, okay. Muhammad Tariq, number five. Number five, she went to the check out line. شن تتسأل حساب توقف الطابور check out line. She went to the check out line. Okay, Muhammad Khalid. Yes, number five. Number six. Number six, yes. He paid money and left. He paid left. Money and left. Thank you. Left. Muhammad Ahmed. Please. These vegetables. To make a salad. Chop. لا احنا بنستخدم سلايس مع فروت. وتشوب مع vegetables. Chop these vegetables to make a salad. وتشوب vegetables. سلايس شراب. يا بنسمع. بنقول سلايس فروت تشوب فيجيتابلز اوكي اوكي وصلت طيب دو ذا لوندري ايرن ا شيرت باي ذا جروسريز دي كلمات مرتبطه ببعضها في الوحده منا وي توك وي توك ا باس باي ويتش وان اي buy ourselves لكن buy دي يعني مع السلامة buy دي يعني يشتري pie يعني فطيرة ودول اللي كنت بقول من شوية شبه بعض سما wait يلا rearrange He didn't do laundry by himself. Okay, thank you. He didn't do laundry by himself. يعني إيه يا سما did do laundry. He didn't. يعني إيه do laundry بس. يعني إيه كلمة do laundry. Laundry يعني الغسيل. يعمل الغسيل يغسل هدوم. Do laundry. يغسل. Thank you. ألا. Where did Sally put the grocery? What? Groceries. Put the groceries. Thank you. Minna. Yes. أي قول. سارة. أيوة أنت كده مركزة معنا الأول لا. سارة. سارة is going to buy groceries. تمام. أيوة كده. انتبهي. محمد طارق. How much are the peach pies? How much are the peach pies? Muhammad Khalid, punctuate. Yes. N capital. Apostrophe. Yes. He will not. لسه حاجة. أربعة خط أخطاء. لسه واحدة.
بعد yes وبعد no بنحط كوما على السطر مش apostrophe اسمها كوما وبتتحط على السطر بعد yes وبعد no وقبل كلمة please وقبل الأسماء كوما okay you're welcome can I help you محمد أحمد see capital I capital you سلمى capital full stop stop ليه can I question mark question mark الله يكرمك يا ابني شكرا لكم خلصنا يونت 3 وان شاء الله ابعت لكم الهوم وركس اللي على يونت 4 يعني يمكن على يوم الجمعه انتوا حصتكم السبت ولا الحد يعني انت انت لما تيجي تسالنا يونت يعني كتاب جديد ولا كتاب القديم كلمات كل كلمات اليونت اللي عندك في الملزمه والملزمه دي هرفعها على الكلاس بس انتوا ما بتفكرونيش انا بنسى وببعت لك انا ملخص للكلمات بس المفروض بتراجع كل الكلمات وكل القواعد